پوء جيئن ئي سوامي شانتي پرڪاشانند جو ساٿ ٿيو ته نالو ديو پرڪاش ٿي ويو ۽ انهي کان پوء ته بس جيڪو رنگ چڙهيو آهي اهو ته ڏسو ويٺا. مون کي سائين جن جي هڪڙي ڪوٽيشن ڏاڍي دل سان لڳندي آهي، جڏهن هي چوندا آهن، ٻي سڀ اٿئي سڃ، ٻي سڀ اٿئي سڃ، بنا ساڌ سنگت جي، مرڳ ترشنا جي جل مون، سامي لهي نه اڃ. ٻي سڀ اٿئي سڃ، بنا ساڌ سنگت جي، مرڳ ترشنا جي جل مون، سامي لهي نه اڃ. جھاڳن پورن پڃ، تڏهن ساڌو سک ساگر ملي. سو اها ئي ڳالهه آهي جيڪي جنهن کي سائين جن فالو ڪري رهيا آهن. هو چيو ويندو آهي ته زندگيء جو ڪتاب سڀني کي ملندو آهي، پهريون صفحو هوندو آهي، پهريون پيج هوندو آهي جنم ۽ پڇاڙيء جو پوڄو هوندو آهي مرڻ. انهيء وچ ۾ جيڪي پنا هوندا آهن سڀ خالي هوندا آهن. اهو اسان جي مٿان ٿو ڊپينڊ ڪري ته اهو اسين ڪيئن ٿا ڀريون. سائين جن 75 سال پنهنجا ڪهڙي نموني ته ڏٺا آهن اهو توهين ڏسي رهيا آهيو ۽ اسين به پرارٿنا پاڻ ڪريون ته اسان کي به ڀڳوان اها سمت ڏئي ته اهي جيڪي وچ ۾ پنا آهن ڄمڻ ۽ مرڻ جي وچ ۾ اهي به اهڙي نموني ئي پاڻ کي رڱي ۽ انهي نموني ملهايون. مهرباني. ڪي هري به چئو جئي شري ڪرشن. پيار سان شڀ ڪامنا ڪندي اچو پريم سان پلئه پايو سڀني جو ٿيندو لايو سجايو هميشه گيت گروء جا پرماتما کان سهن شڪتي گهرايو ۽ سويل سجاڳي ٿئي غريب جو ڪنهن اناٿ جو اپاهج جو دردمندي جي دانهن ٻڌي ڪرڪي اسان ڪجهه نه ڪجهه همدردي ڪري سگهون. پرماتما اهڙي اسان توهان کي شڪتي ڏي ۽ وشيه وڪار کان هٽي سگهون ۽ ٿي سگهي ڪائي درويسن نه اچي، ڪائي اهڙي نشيلي شيء واپرائڻ جي اسان توهان جي اندر نه هجي ڀاونا، ڪنهن کان بدلي وٺڻ جي ڀاونا نه جاڳي. سڀ ڪنهن سان مٺو هلي سگهون ته سٺو، نه ته به ڪؤڙو نه هلون. ڪؤڙو نه ڳالهايون، سچ ڳالهائي سگهون ته سٺو نه ته گهٽ ۾ ڪؤڙو نه ڳالهائي، ڪوڙ نه ڳالهائي، انهيء کان ڪنارو ڪري سگهون، وڏن جو سنمان نه ڪري سگهون، اپمان نه ڪيون، تڏهن به سٺو آهي. گيتا پڙهو نه پڙهو، رامائڻ پڙهو نه پڙهو، پر ڪنهن غريب جي پڪار ضرور ٻڌو، تان جو اها اڏي ڇڏيندي انهيء جي پڪار. چئو ستنام صاحب. ٻالڪ ٻڍو ساڌو. چئو بچي بوڙهي اور بيمار. چئو بچي ۽ پرميشور ڪي يار. سدا ڪرو ان ڪي پيار. سدا ڪرو ان سي پيار. هوگا ڀو سي ٻيڙا پار. هوگا ڀو سي ٻيڙا پار. بول سياور رام چندر ڀڳوان ڪي جي. پل هجي پائين داتا در آين جا. مڙئي تن جي من جا. آسون اگهائين جو جن آگهر شرن ۾. ڪهي ڏيون تس داس ڪي. دک درد سڀ ڌوڙيو. ڪارج هو ون را سنت. هو ڪارج هو ون را سنت ڪوئي نه. سنت ڪرن ڪل جا ڪلياڻ. رام نام جو جهنڊو لڳائي. او ميرا ميرا جو جهنڊو لڳائي. سنت ڪرن جو اڳتي وڌيو اڳتي وڌ چئبو تنهن ڀلي اڳتي چئبو. رام جو برڪت وارو. جنهن کي لڳي تي ڀري ڀنڊارو. او کائن پشو پکي انسان. او کائن پشو پکي انسان. کٽي نه ڪڏهن پيو کارائي. او کٽي نه ڪڏهن پيو کارائي. سنت ڪرن سنت سناتن ڌرم ڪي. جو.